السلام علیکم واجہ شفیع محمد۔ وعلیکم السلام واجہ سوالی، بنند، بنند۔ جوڑ وشے؟ شکر الحمدللہ۔ دگہ طبیعت وشے؟ شکر اللہ ہے۔ واجہ شفیع محمد، ما اتکوں پتو، ما مرچی سک گٹوں، منا 300 کلدار لوٹی۔ بچار واجہ سوالی، تو وام پدا واپس نہ کنے، تئی ریکارڈ سک خراب ایں۔ واجہ شفیع محمد، چو مکن، پہ خدا ءَ بچار، منا 300 کلدار بدے، ماہ ءِ آخرا حرام ءَ من واپس اش کناں۔ بچار واجہ سوالی، من زاناں تو زر واپس نہ کنے، بیا من تو یک لیبے کنیں، تو اگاں لیب ءَ کٹت، من 300 کلدار ترا انچو مپتا دیاں۔ لیب چو اے وڑا ایں، من ترا سے سوال جست کناں، اگاں تو شانی جواب داتاں، تو کٹت، من 300 کلدار ترا انچو دیاں، پدا واپسی ہم مکاں۔ اگاں گندے تو جواب غلط دات، ہر یک سوالی سرا ترا یک لٹے لگیت۔ اودا حراب نہ۔ اگاں اے سوالانی جواب من زانتاں، 300 کلدار منا مپتا رسی۔ اگاں جواب غلط بیتاں، منی اے بلائیں جانا سے لٹا چی بیت؟ شر شفیع محمد، منا تئی شرط منظور ایں۔ بکن سوالا۔ شریں سوالی، سوال اش انت کہ یک بلائیں فریجے، اشی توکا گوکے مان کنگی ایں، تو چون مان کنے؟ ارے ظالم، اے گوک چون فریجا کنگ بی؟ غلط، بالکل غلط۔ دست بیار، دست بیار۔ ابا، ما مرتا، مرتا۔ شفیع، ما وش وش، اے 300 کلدار منا گران کپتا۔ اشی جواب اشیں کہ فریج سکیں بلاہی، کدا بانے بیت۔ فریج دپا پک کن، گوکا سردیاں کن، و پتری بیا کن۔ شریں، دومی سوال اشیں، اشترے فریجا کنگی ایں، تو چون کنے؟ اشی جواب اشیں، اشترا میار کناں، فریجا پچ کناں، پتری نہ توکا۔ غلط، بدل دستا۔ ابو کے مرتا۔ اللہ ترا عقلے بداں، تو ہنو پیسر گوکے فریجا نہ کت؟ او۔ عقل دشمن، تا گوکا نہ کشے، اشتر چون فریجا جاگہ کاں؟ اے فریجی کد بانے بی، بلے فٹبال گراؤنڈے و نئے نا۔ آخری سوال ایں، انگت صدیے کٹگ چانس ترا ہست۔ سوال اے وڑا ایں کہ شادو سوریں محفلیں چرا گرائیں۔ درستیں جانور اتکگاں، مل روباہ وارتا بنگ، نشہیں پل، پیل و مور، بگل ماں بگلاں ناچایاں، بلے یک جانوری سورا نیاتکا، آ کجام جانوریں؟ ایشی جواب ما زان، شیریں۔ شیر دعوت دیگ نہ بوتا۔ اگاں شیرا دعوت بداتے، شیر بیات کہ درستیں جانور وارتا تا، کار ہراب بوتا تا۔ ما صدی کٹے دے من صدیا۔ کاروارا صدی بو، بلے منی صدی برگ زور جان، من گوشاں شفیع محمد۔ غلط، بالکل غلط۔ دست بیار، دست بیار۔ ابا، ما مرتا۔ تو کمو پیسر ہشتر تو پریجا نہ کت، ہشتر کہ پریجا انت، شادو ءِ سور گوں تئی ٹیلگاں بیت، بے سود۔ کلام بدی 300 کلداراں کش پہ منا لٹ دست واب تر رے۔ دے بے سوا۔ انا بیا نا۔ 300 کلدار انچو ہیراں تو برے۔ کلامت بجن گوں مزن گردنا۔